امان، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی چیک کرو، گرما گرم پکوڑے ایں ٹائم ملک محسن صاحب ہوری بݨیندے کھڑن اور اساں ایں ٹائم آئے کھڑے ہیں ملک محسن صاحب۔ بھائی سارے کنے پہلے تساں پکوڑے چیک کرو بھائی، بس ٻئی ڳالھ کائنا ہوسی۔ آخری پکوڑے، لاجواب پکوڑے، ذائقے دار پکوڑے، زبردست پکوڑے۔ بھائی پکوڑے آ ڳئے، پکوڑے۔ بھائی میں وی ایہو کم سکھداں، ولاگنگ ختم کرنے ہیں، ایہو کم سکھدے ہیں۔ پکوڑے، پکوڑے آ ڳئے، پکوڑے، گرما گرم پکوڑے۔ بھائی ٻہوں ہی زبردست قسم دا اے کم ہے، ایندے وچ بڑی بچت ہے، ساری بچت ہی بچت ہے۔ 5 روپے کلو والا گھیو ہے وچ استعمال تھیندا پئے جیڑھا ایں ٹائم، ایویں نا سری؟ 550۔ 250 روپے دا کلو والا او یوز کریندے کھڑن سر ہوری گھیو۔ تے باقی اے پک آون، میں چیک کریساں ٹیسٹ انہاں دا، ذائقہ، ول تہاکوں ݙسیساں کہ واقعی اچھے ہن یا کائنا۔ اے باقی چیک کرو، اے بیسن وغیرہ ایندے وچ آلو شالو وی ڳئے پن، ترے چار 15 وی، باقی ݙوئے ݙے چٹنی وی ہے پئی بھائی، دیسی چٹنی بݨی لاتی ہے اور پیور قسم دی۔ اچھا، جیڑھا بندہ ہے پکوڑے بݨاوݨ والا، او بندہ تاں میں تہاکوں ݙکھا ݙیواں، اے ہے سئیں ملک محسن صاحب۔ السلام علیکم سری۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ اے ملک محسن دی ٻئی کشا مشہور ہووے نہ ہووے، صرف ایندے سموسے پکوڑے مشہور ہن موضع وال واڑ دے اندر۔ ایویں ڳالھ ہے کائنا سر جی؟ بالکل۔ جی ہاں، بالکل ایویں ڳالھ ہے۔ اگر تساں کھاوݨے ہن تاں استاد کوں لازمی پکڑیسو، کیونکہ استاد بالکل سستے سستے ݙیندے کھڑے۔ کیویں ݙیندے کھڑے وے؟ انہاں the rate کیا ہے؟ 100 روپے پا ہے۔ 100 روپے پا۔ اوئے، میں تاں آکھے سستے ہوسن شاید تیرے کنے یار۔ شہر 150 ہے، اتھاں 100 ہے۔ اچھا، شاہ جمال 150 ہے۔ اچھا اچھا، سوری سوری۔ شہر دے وچ اے ملدے ہن 150 روپے پا تے او ملک محسن اتھاں کے ݙیندا کھڑے 100 روپے پا۔ بھئی اوندی کیا وجہ ہے، اوندی کیا ریزن ہے، میکوں کائے نہیں پتا، نہ ہی میں اے ڳالھ ایندے کنے پچھݨا چاہساں، کیونکہ اے ہے پرائیویسی، ایویں نہ ہوسے جی؟ اے پرائیویسی ہے، استاد دا دل کریندا پیا ہے 100 روپے ویچݨ تے استاد وچیندا کھڑے، بھئی ہوندا بزنس، ہوندی مرضی، اساں کیا آکھ سڳدے ہیں؟ کیویں ہوسے جی؟ بھاویں تساں 500 ویچو، بھاویں 50 روپے ویچو۔ بچت بندے کوں گھٹ کرݨی چاہیدی ہے۔ ہاں۔ معیار چنڳا ہووے۔ معیار چنڳا ہووے، اچھا۔ تے آپ وی بندہ کھاندے کھڑا۔ ہاں۔ تے ٻال ہی کھاندن۔ کھاندن۔ ول ٹینشن نہ تھیوے۔ او ٹینشن نہ ہووے۔ ݙوجھی ڳالھ ہے، ایندے وچ مین چیز ہے گھیو، میدہ، اے بیسن۔ بالکل۔ اے اچھی شے ہووݨی۔ اچھی شے ہو۔ تساں سݨدے پئے وے کائنا، اگر سݨدے پئے وے تاں ول توں ایں ڳالھ تے عمل وی لازمی کریسو۔ باقی پکوڑے دے سامݨے ݙیکھو، پکوڑے بݨ کے آ چکے ہن، گرما گرم ہک پکوڑا کھانے ہیں فری والا، کیونکہ اساں تہاکوں پتہ ہے پیسے والے بندے ہیں کائنا، جیڑھے ویلے ساݙے کنے پیسہ شیسہ آسی نا ول اساں محسن صاحب کوں وݙی ریڑھی لا ݙیسوں، ول چنڳا بھلا سامان گھن ݙیسوں، اتھاں کر وچ چاہیدے میرا انویسٹمنٹ پارٹنرشپ تھی ویسی ایندے نال، تے ول میں اپݨا ساری انویسٹمنٹ ہی ݙے ݙیساں۔ میں آکھساں چل یار توں انویسٹمنٹ کر۔ اچھا، میں تاں ولاگ سٹارٹ ہی کائنی کیتا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میرا نام محمد ثاقب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ثاقب ولاگر۔ دیکھݨ والا تمام دوست احباب کنے چھوٹی جی ریکویسٹ ہے کہ یوٹیوب چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ ملک محسن صاحب ہوراں دا تہاکوں انٹروڈکشن کروا ݙتے، سارا کجھ کروا ݙتے تے پکوڑے شکوڑے چیک کرنے ہیں۔ کرارے ہن یار، اے ڳالھ منݨ دی ہے۔ بے شک پروتھ ہن، لیکن ہن کرارے۔ پروتھ ہن تے تساں آکھے نہیں، علاج کراؤ۔ نہیں نہیں، پروتھ اے میں تھوڑی جی مذاق کیتے میں تہاکوں کھلواݨ واسطے۔ اے بالکل اے ݙیکھو میرے سامݨے بݨا بݨا کے ݙیندا کھڑے۔ اے میکوں تاں چٹنی کائنی ݙتی خیر، لیکن او گاہک آیا کھڑے، او چھوہر ہوئی کھڑی پروں گھنݨ، او کجھ چٹنی نال ݙیندا پئے۔ نہیں یار، واقعی اچھے ہن، زبردست ہن۔